السلام علیکم، وشیں ہالانی دیوان۔ واجہ چہ عابد آسکانی کتاب گل سسا یک کسانکیں کسہ ء واناں۔ ء کسہ ء نام ایں من وت منی کوش، وت منی کلاہ برابر بیں با علامت سوال۔ نوں پیسر من واناں۔ پیسر من واناں۔ دلگوش دارے۔ سئے جاگہ اے کسہ پیسر من۔ یعنی من بے زاپے منی کوش، بے زاپے منی کلاہ، برابریں با علامت سوال۔ و من گلائش با۔ من ء لال جان، من و لال جان بندر عباس ء پہ گاڑی ء اوشتاتگ اتیں۔ مارا بندر عباس ء ہما دیم زر ء رو ایرشتی کنڈے ء گوں مردمے ء دچار کپگی ات۔ دچار کپگی ات، داں گزلے ء، داں گزلے ء مزن راہ ء سرا اوشتاتیں۔ داں گزلے ء مزن راہ ء سرا اوشتاتیں، بلے گاڑی نہ رست۔ چوناہا گاڑی سک باز ات۔ چوناہا گاڑی سک باز ات، بلے چو تیر ء اتکگ اتنت و ہرگ و شگوستگ اتنت۔ بہ نہ داشتگ اتش۔ لال جان سک حیران ات کہ مروچی اے گاڑیاں چہ کلامے گپتگ۔ مروچی اے گاڑیاں چہ کلامے ء گپتگ۔ یک کش ء آ چمدا پہ دل ء میل ء اتکگ و سوار بوتگ و اے سر و آ سر ء مردماں چست کنگ ء اتیں۔ ما اش کہ دست دیں، نہ اوشتاتیں تو بزاں جژ انت، گیژ انت، گوست انت۔ ترش دیستگ، ربیس انت، باریں گلنازی کن انت، باریں گلنازی کن انت۔ بل نی تو برو آ ساہگ ء بنند، چہ بازیں اوشتاتگاں، چہ بازیں اوشتگاں دم برے، دم برے راہ ء رندیاں مردمے نہ ئے۔ راہ ء رندیاں مردمے نہ ئے۔ مار بل۔ ما ہیلداریں۔ مار بل ما ہیلداریں۔ بور ء انادار ء تاچگ ء راہ ء سرا من وت اوشتاتاں۔ راہ ء سرا من وت اوشتاں۔ چہ تو سوختر و تژکتراں۔ من آئی ء گوشگ ء پد ء ساہگ ء شت و نشتاں۔ دیرے نہ گوستگ ات، گوں منی نندگ ء ہرگ ء پیکپے آتک و اوشتات۔ ما دہ دہ سوار بوتیں۔ پشت پشت ء رد ہالیگ اتیں۔ پشت پشت ء رد ہالیگ ات۔ یک مردمے نندوک ات و بس۔ ما سئیں ہمرد ء نشتیں۔ دگہ یک مردمے جاگہ ہست ات۔ لال جان ء گوشت، اے راہ ء مزنیں بس نیست، درست ہمے بسک انت۔ اے ملک ء اگہ تو ہرچ گاڑی ءَ سوار ببئے، گوں نندگ ءَ زران ءَ چہ مساپر ءَ لوٹ انت، بلے اینگو چوش نہ انت۔ اود ءَ مزنیں بسانی ٹیکس ءَ چو ریل گاڑی ءَ پیسر گر انت و آدگہ گونڈکیں گاڑیاں مساپر کہ وتی منزل ءَ ایر کپ انت، گڑا کرایہان دینت۔ ما بندر عباس رمبینتگ ات، مئے گاڑی دیم پہ منزل ءَ شیپ گران ات کہ شاگرد ہما کنڈکٹر آتک و مئے گورا اوشتات و کرایہی لوٹ ات۔ نہ بیت کہ من دست کیسگ ءَ ببراں، لال جان پیش کپت و زری دات انت۔ شاگرد ءَ زر پدا ترپگ ءَ لال جان ءِ کٹ ءَ دور دات، گوشتی، سئے نپر ءِ زر بدئے۔ من وتی دل ءَ گوشت، زاناں من ءَ پجاہ آورتگ و یا گپ رپ کنت۔ من دیست نہ، وت لال جان سک برز شتاں۔ دپ و دنز لگت۔ من گوں وشدلیں ہیلکے ءَ شرپے ءَ شہرت بوتاں۔ دلاں گوشت، جہندم انت چہ کرماں کرایہ ءَ ہمو 200 تومناں بدیں، ہما 200 تومناں بدیں شرتر انت۔ پرچے کہ من گپ ءَ سرپد بوتگ اتاں۔ اگاں چہ شاگرد ءَ دنیگہ گپ نہ جتگ ات، بلے لال جان بے بکڑ ات کہ چہ ما سئے مردم ءِ زر پرچے لوٹی۔ من دست وتی کیسگ ءَ برت و ادارکے لال جان ءَ منی پنجہ چانپت۔ گوشتی، ترا کار نیست۔ مروچی من بزانان و اے بامرد۔ پدا درائینتی، تو زانے اے کئے انت؟ اے یک مزن نامیں عارفیں ندکارے۔ ایشی ءِ شعر کتاب ءِ جہان ءِ چاریں کنڈاں شتگ ءُ تالان انت۔ ہزارانی گاڑیانی واہند انت۔ واہند مرادیگ انت کہ اے آیانی گاڑیاں سوار بہ بیت۔ تو گوں وتی کپنگیں کلنڈیں گاڑی ءَ پجگ نہ بئے۔ کجام ملک ءَ دنیگہ دو مساپر ءِ ٹیکس اش گپتگ کہ ترا زر ءَ ہڑکہ انت؟ ترا پہ زر ءَ ہڑکہ انت۔ اگہ اے نامداریں بوہیریں مرد ءَ وتی لوگ ءَ ایشی ءِ عارفی ءِ بوہیری ءَ من گرست وارت نہ کناں، اتاں ہپت ءُ ہشت چشیں نروٹیں مردم ءِ گاڑی ءَ بنندیت، گڑا منی چکان کئے لاپ دنت؟ گڑا منی چکان کئے لاپ دنت؟ اے رد ءَ کہ شما نشتگ ات، من چار چار مردم ننداریناں۔ نی تو بگوش، چارمی مردم ءَ من کجا بننداریناں؟ شاگرد ءَ سوچاک سوچاک ءَ جواب دات، تئی لاپ ءَ ہدا سیر بکنت۔ پہ 200 تومن ءَ تئی لاپ سیر نہ بیت۔ لال جان ءَ گوں ستکگیں دلے گوشت۔ نی من زانت کہ گاڑی گوں مئی دست ءِ دئیگ ءَ پرچے نہ اوشتاتگ انت۔ دگہ بہمانگی ءُ بژنی گپے ایش انت، اے پریکیں گاڑی ءِ مردم درست بشکرتگ اتنت۔ وتی گوش اش رپتگ اتنت، یکے ءَ ایمان نہ کت کہ تہ نہ کپت۔ گیش گداری سارترانی گپی نہ جت۔ گپ نہ جتی، گوشے درست پہ شاگرد ءِ گپانی راستی ءُ شاہدی دئیگ ءَ یک ءُ تپاک اتنت۔ من وتی زند ءَ چشیں اڑانی تہا دور نہ کتگ۔ دگہ چیزے ٹال نہ کناں، بلے ہمے اوپار ءِ تشک ءَ منی تہا بوتگ کہ اے روچی نہ زاناں چطور منی شیطان سک ہراب بوت۔ گیشتر گوں شاگرد ءِ ہمے گپ ءَ من لاپسوچ بوتاں کہ گوشتی، گڑا مئی چکانی لاپ کئے دنت؟ چمیشکا من درد ءِ بدل مرگ کرت، پسون دات، اڑے ما ستکگیں تئی کٹوریں گاڑی ءَ بدار کہ ایرگیج مارا سڑتگیں اشکوتیں ہڈ نہ بئے تو۔ گوں منی اے گپاں شاگرد ءَ باہند کت، ہبری منی دپ ءَ چپت ءُ گوشتی، سرتگیں ہشکو انچینیں کہ تئیگاں، من ءَ ہشکو گوشئے؟ گوات مکن، شر بچار، ہشکو توئے یا من آں؟ اگاں تئی سر ءَ ہوش ہدایا برتگ، گڑا چہ وتی گاڑی ءِ اے دو پوتیں مردمان ءَ جست بکن کہ ہشکو کئے انت۔ ترا سرکچ دیاں، بوہٹکیں کنزگ۔ تو کبر ہم پیم نہ بئے۔ من سرزمین ہمے شریں جاگہ ءَ گراں۔ منتواراں واجہ تاں ہمدا۔ ہو، ہمے دیم انت کہ ہمے دیم انت کہ سرتگیں ہشکو ہنچینیں کہ تئیگاں۔ من ءَ ہشکو گوشئے؟ گوات مکن، شر بچار۔ ہشکو توئے یا من آں؟ اگاں تئی سر ءِ ہوش ءَ ہدا برتگ، گڑا چہ وتی گاڑی ءِ اے دو پوستیں مردمان ءَ جست بکن کہ ہشکو کئے انت۔ ترا سرکچ دیں، بوہٹکیں کازگ۔ تو و کبر ہم پیم نہ بئے۔ من سرزمین ءَ شریں جاگہے گراں۔ او وہدے مراں چہ چیر زمین ءَ ہم شاہگانیں جاگہے، شاہگانیں جاگہے براں، شاہگانیں جاگہے براں۔ من وتی دومی داگ ءُ نالیں تیر ءَ گوں شاگرد ءِ دل ءَ پر داشت ءُ گوشت۔ گاڑی ءِ مردم دمان پہ دمان ءَ من ءَ دست چارگ کنگ ءَ ءُ چارگ ءَ ات انت۔ او واجہاں، منی کسہ ہمد تمام بو، نوں انشاءاللہ آں کسے منی کوش ءِ کسہ بی انشاءاللہ۔ السلام علیکم۔ نوں واجہاں، من وانت، نوں گڑا اشیں منی کوش واناں۔ منی کوش۔ گل سسا، عابد آسکانی کتاب کہ ایشی منی کوش عابد آسکانی وت انت۔ چہ مزنیں عید ءَ پنچ شش روچ پیسر من وتی مارکیٹ ءَ شتاں تاکہ پہ وت جتکے چوٹ بزیراں۔ چہ ردیں دکاناں یکے گہتر و مستروں کت و پترتاں۔ دمانے ءَ رند چہ دکانداروں جستوں کت، باریں پہ من جوڑیے کوش بچار بیار گوں۔ دکاندار پسو دات، تئی پادانی کوش مئے گورا نیست۔ من گو، اینچکیں بلاہیں دکانے منی پادانی کوش نیست؟ دکاندار، زاناں واجہ تو خدائی نام ءَ کوش لوٹ ئے؟ تو مارا زر دیئے، بلے نی کہ تئی گورا تئی پادانی کوش نیست، گڑا ما و تو کوش تو نہ کنیں۔ من گوشت، منی پاد 11 لمبر انت۔ عالم چنائی پاد 16 لمبر بوتگ انت۔ عالم چنائی پاد 16 لمبر بوتگ انت۔ آئی ءِ پاد کوش رستگ، گڑا منی پادانی کوش نہ رسیت؟ یا نہ عالم چنا شپادا تریت؟ دکاندار ءَ گوشت، زاناں، ما کدی گوشت کہ عالم چنا ءِ کوش ما دوتکگ انت؟ شپاد بوتگ یا کوش پا بوتگ، مارا گوں ایشی کارے نیست۔ من گوشت، شمے دکانداری ءَ منی سر پر نہ بیت۔ دکاندار جواب دا، ہاں، چطور بکنیں؟ من جست کو، من گوشت، شما پنچ شش مردم ایت، دکان ءَ نشتگ ایت، گراکے کہ چہ ڈن ءَ کئیت، چیزے لوٹی، شما ہما چیز ءَ یک برے بیاریت، گراک ءَ پیش بداریت، تاکہ آئی دل تسلا بہ بیت کہ ہو، آ چیزے کہ من لوٹاں، نیست انت۔ حرام بات، شما یکے ہم وتا دلسیاہ نہ کت۔ چہ وتی جاگہ ءَ نہ ٹکتیت۔ اے لوٹیں دکان کہ چہ کوش ءَ داں مہران انت، یک جتکے کوش ہم پہ منی پاداں در نئیت۔ اچے گڑا شمے دل ءَ من مردمے نیاں، ڈیہے آں؟ دکاندار جواب دا، واجہ تو مپت ءَ برانز گپتگ ئے۔ گراک ہنچوش کہ پاد ءَ مئے دکان ءِ دپ ءَ ایر بکنت، ما پیش چار کنیں و وتی تعمیات ءَ پیسر جنیں کہ آئی ءِ کوش مئے گورا ہست یا نیست۔ تئی پادانی کچ ہم ما پیسر ءَ گپتگ۔ من گوشت، شریں، اگہ شمے گورا منی پادانی کوش نیست، من صبر انت، داں عید ءَ پہ من ءَ یک جتکے کوش دوچیت۔ دکاندار ءَ گوشت، واجہ تو رد نہ ئے، بلے ہانوادہ مئے گورا تئی پادانی کالب ہم نیست انت۔ نوں واناں منی کلاہ۔ کوش نہ، کوش نہ، نوں واناں کلاہ چونکا در بیجاں۔ چیزے سال ءَ لوگ ءِ مردماں من ءَ گوں یک بلدین ءُ سوہیں مردے ءَ ہمراہ کت۔ ما آ روچ داں بیگاہ ءَ کراچی ءَ ترتیں۔ چہ جونا مارکیٹ ءَ بگر داں صدر، درستیں دکان یک یک کت انت ءُ بلے منی سالونکی ءِ کلاکلی ءِ کلاہ دست نہ کپت۔ ہر دکانے ءَ کہ شتیں، دکاندار ءَ وتی دکان ءِ مستریں کلاہ یک برے منی ٹامیں سری زور کت ءُ زوری گت کت ءُ گت کتی، بلے یکیں گید ہم پہ سروں نہ شت۔ اگہ یک کلاہے داں منی سر ءِ نیم ءَ بگوستیں، آیاں منی سر ءَ مشتگ ات ءُ گوں نیمون ءَ کہ وشیں وشیں کیک کت ءُ ٹیک اش گوشت ءُ میزان میزان پراہ روت، بلے ہر کلاہے کہ منی سر اش لگت داتگ ات، چہ سر ءِ تاج ءَ جہتر ایر نہ کنزت۔ ہر دکانے کہ ما شت ءُ نشتگ اتیں، مردماں منی سر ءَ چور بستگ ات، لہتے ءَ ککی ککی کندگ ات، لہتے منی سر ءَ بزگ بوتگ ات، لہتے ءَ منی سر ءِ سرگال ءَ چمشانک داتگ ات۔ اے درستیں ندارگ ہر جاہ کہ ما شتیں، مئے ہمراہ ات۔ چونیں وشیں ندارگے ات۔ ما گوں چماں دیست انت ءُ گوشاں اشکت انت، بلے چہ دپ ءَ دانگے نہ کشت۔ یک دکانے دپ ءَ وہدے ہجی ءُ میڑی ہجی ءُ میڑی سک باز بوت۔ دکان ءِ دیم ءَ ہمینچک مردم مچ بوت کہ لہتے منڈو دئیگ ءُ مارا چارگ اتیں۔ گڑا مئے ہمراہ ءَ بد برت ءُ گوشتی، اے انسانے، بللی نئے، شما چو بینگ ءِ مکشک ءَ چور بستگ۔ ٹگلیت چدا، یلا۔ یک دکاندارے ءَ مارا سر سوج کت، گوشتی، شما وت ءَ ہچ دلسیاہ مکنیت۔ من شمارا نبشتان دیاں کہ اے واجہ ءِ کلاہ کراچی کراچی انت، ہچ کنڈ ولایت ءَ نہ رسیت۔ شمارا ہڈ کنائینگ لوٹیت۔ آ ہم شر وزنیں گورکی پوستے دست بکپیت۔ منی گورا شریں پوست ہست، بلے کسان انت۔ اگہ شما گوشیت، من پہ شما دگہ جاگاہے پوستے بندوبست کناں۔ مرچی سر ءِ کچ ءَ گراں، ہپتگے رند بیائے وتی کلاہ ءَ ببریت۔ منی ہمراہ ءَ گوشت، تو راست گوش ئے۔ ما سباہی کتانی۔ او واجہاں، پمے دیم انت کہ مارا نہ کوشیں گیرا، نہ کلاہیں گلاشیں گیرے۔ سک باز بوت، دکان ءِ دیم ہمینچک مردم مچ بوت کہ لہتے منڈو دئیگ ءَ مارا چارگ ءَ اتیں۔ گڑا منی ہمراہ بد برت ءُ گوشتی، اے انسانے، بولی و نہ انت۔ شما چو بینگ ء مکسک ء چور بستگ و ٹگل چدا۔ یک دکاندارے مارا سر سوج کت، گوشتی، ما وتی ہچ دلسیاہ مکنیت۔ من شمارا نبیساں دیاں کہ اے واجہ ء کلاہ کراچی کراچی انت، ہچ کنڈ ولایت ء نہ رسی، ہچ کنڈ ولایت ء نہ رسی، شمارا ہڈ کنائینگ لوٹی۔ آ ہم شریں مزنیں گورکی پوستے دست بکپیت۔ منی گورا شریں پوست ہست، بلے کسان انت۔ اگہ شما گوشیت، من پہ شما دگہ جاگہے پوست بست بند کناں۔ مرچی سر کچ ء گراں، ہپتگے رند بیایت وتی کلاہ ببریت۔ منی ہمراہ ء گوشت، تو راست گوشئے۔ ما سباہیگ تانی 100 دکان پہ حسابی گولتگ و کلاہ دست کپگ ء نہ انت۔ پدا منی مشکل ایشی نہ انت، پدا منی مشکل ایشی انت کہ سیر دپ دست انت۔ ما باندا ملک ء رویں، انچوش کہ برسیں لوٹکی و ونتکی تریت و تی ہڈ کرتگیں کلاہ مئی درد ء نہ وارت۔ پرچے کہ تی گپ یک چاچہ ئے، یک چاچہ ئے کہ تو جنگ ء ئے۔ باریں ترا چشیں مزنیں پوست رسیت یا نہ رسیت۔ ما مپت ء کراچی ء 10 روچ بزگ بوتگیں۔ مپت ء کراچی ء 10 روچ بزگ بوت و نہ کنیں۔ اگہ تو پہ بے و شرط ہپتگے ہمے کلاہ جاڑ و جریدہ کت کنئے، گڑا ناکام انت، ما وتی پادان داریں۔ پرچے کہ مروچی پرچے کہ تئی گپ یک چاچہ، می کلاہ جاڑ جریدہ کت کنئے، گڑا ناکام انت، ما وتی پادان داریں۔ پرچے کہ مئی گورا کلاہ کلی، کلاہ سالونکاں اشگردی و لازمی انت، اشگردی و لازمی انت۔ بے کلاہ کلی ملک مردم سالونک ء کلاگ گرنت۔ اے مئی سیر و آروسانی دود انت۔ دکاندار پہ بے وسی ء درائینت، گندے من شمارا المین و یک ڈکیں گپے دست دات نہ کناں۔ بیگاہ ء وہدے ما گوں ہورکیں دستاں لوگ ء واتر کت، گڑا من و سک پدرد اتاں، بلے منی ہمراہ پہ بے مرادی گیشتر درد و گمیگ ات۔ چہ بازیں گل تر دئیگاں و دست پونڈاں منی سر نوں زیم پش داتگ ات۔ آ روچ بگر داں مرچی میانجی مزنیں مدتے گوستگ۔ آ براں من کسان سند اتاں۔ ابید چہ وتی جند ء زبان ء دگہ زباناں زبرزیر بلد نہ اتاں۔ بلے مروچی ہم من گوں ہمے مشکلاں دچاراں۔ واجہ ہدا وتی پاکیں کلام ء تہا یک جاگہے گوشیت، سوگند انت ہنجیر و زیتون ء و سینا ء کوہ ء، کوہ ء و اے بے ڈاہیں ملک ء کہ ما ہڈ کرتگ، مردم جوانتریں بنتگ انت۔ وہدے من اے پاکباں، اے آیتاں واناں، دل چے چے نہ گوشیت۔ باز برا اہوت ءَ چہ وت ءَ جست کتہ، اراں واجہ ہدا ءَ من ءَ ہم ہمے جوانیں کالب ءَ جتگ، گڑا پرچے من ءَ پہ کلاہے گوشی حیراناں؟ من وتی نیزگاری ءِ گپ ءَ نہ جناں، وتی سرگ ءُ پادگانی گپ ءَ گپایاں کہ من جہلیں چاتے ءَ من اش دور اش داتگ۔ جہان ءَ بل، منی ڈولیں مردم و ہمے ملک ءَ مچ انت، بلے کسے چوش گوہدل ءُ گمباد نہ انت کہ من آں۔ ہمے گپ من گوں وتی ہمبل ملا چاکر ءَ جت انت کہ نوکدری برتگ ءُ پاگی بستگ، نوکی ملا ترتگ۔ من ءَ تسلائی دات، گوشتی کہ وت ءَ وسواساں مہ پرین۔ ہدا ءَ دراہیں انسان گوں یکیں کالب ءَ جتگ انت۔ گواہی سیاہی بہ بیت یا اسپیتی، پوری شاہے بہ بیت یا گدائے، کالب ہمے یکین انت۔ ہرچ اعضائے ہما انسان ءِ بدن ءِ حساب ءَ پیم بوتگ۔ تئی سر، تئی پاد، تئی بالاد، بدن گوں ہمے، گوں ہم ہمکساس انت۔ اوہ، گوں مولا ءِ اے گپاں من گوشئے من سارتیں آپاں کپتاں۔ بلے ہما دمان ءَ پد جست کت، شریں ملا، گڑا شاہ دولہ ءِ مشکانی بارو ءَ تو چے گوشئے؟ اجازہ بدے، یک دمانے۔ ہو۔ شریں ملا، گڑا شاہ دولہ ءِ مشکانی بارو ءَ تو چے گوشئے؟ ملا ءَ پسو دات، اے گپ تئی وشکیں گپے۔ ایشی ءِ بارو ءَ من ءَ دگہ گیشیں کتاب پٹگ ءُ چارگ ءَ لوٹیت۔ چتوریں چم ءُ سریں زمانگے۔ کس کسی حال ءَ سہیگ نہ انت۔ مہر ءُ دوستی بوئگ انت۔ بلوچی ادب ءِ مزن نامیں ندکار، لچکار خدامرزی مراد ساحر کہ جاہی جاہی ماں جنت بات، وت یک بزگیں مردے ات۔ بلے وہدے آئی منی بزگی ءَ دیست، مشکت ءَ کاگدی راہ دات، پہ من جت کہ شریں بوٹ ءُ پہ من جت کہ شریں بوٹ لوٹائیں۔ اگہ چہ منی پاداں کمکے تنکتیں، بلے پد ہم من آ انسان دوست ءِ اے پرواہگیں ٹیکی ءَ داں زندگاں شمشت نہ کناں۔ مزنیں بژنی ءُ ارمانی گپ ایش انت، مزنیں بژنی ءُ ارمانی گپ ایش انت کہ من ءُ منی کستریں برات دوئیں ہمے سئیں مشکلانی تہا گرپتار ایں۔ نہ سر ءِ کلاہ رسیت، نہ پادانی کوش۔ ہچ کنڈکٹرے، ہچ کشورے دل ءَ، ہچ کشورے اے چیزاں پیم نہ کت پر ما۔ دل وش نہ انت کہ ما آیانی گاڑیاں سوار بیں۔ گوشے زاناں سیاہ تپیں چاپیتش ما، بلے من وتیگ و برات ءِ گم نہ انت۔ من گیشتر پہ وتی برازاتک ءَ گمیگاں۔ نام ہدا آئی ءِ سر چہ مئے دوئینانی سراں باز مستر انت۔ باز مستر انت۔ و ہزار لک نام ہدا جون و کپڑی ہم چنائی پہلوان تر انت۔ سند دنیگا نوکی 11 سال انت۔ گوستگیں روچاں تپی ہم گپتگ ات۔ گوستگیں روچاں تپی ہم گپتگ ات۔ نزیک و گوریں داکترے برت۔ داکتر مارا دلاپ کت، گوشتی، بچک ءِ جاور جوان نہ انت۔ من شمارا کاگدے نبشتہ کناں دیاں، زیت گینا یا سیول اسپتالی بریت، داخل کنیت۔ بچک ءِ سر سک گژتگ و گوات گپتگ۔ دپوں پر کت و گوشانی، دپوں پر کت کہ گوشانی بیری مانت، بیری مانت، بیری مانت بیت۔ گوں گڑاتکیں سر ءَ، تو کئی پت ئے ڈاکٹر ئے؟ تو ہچ ڈاکٹرے نہ ئے۔ پد ءَ شیطانو ہکل دا۔ منتوار واجہ، چی واجہ عابد آسکانی سر ءِ پاد ءِ کسہ ات واجہ من ونت۔ منتوار واجہ، باز باز شمی، باز باز۔